الله اٿو هتان ٻاهر ملڪ وڃڻ وارؤ. هيڏي هو ڪرڙي جا ماروٺ. ۽ پنهنجو پاڻ کي سمجهڻ وارؤ. هاڻي نه ويندؤ پٽ. اڙي ڪهاڙي ته کڻي آ هيڏي. اڙي اسان کي سڄي خبر آ. مان ته هلو ٿپا هڻندو آهيان منهن واري. اتي عربن جا بوٽ صاف ڪندا هو، هتي وري انگلش آرڊر ڪندا هو. نڀاڳا پنهنجو پوچو ڏٺو آهي؟ توکي ته لوهه پراڻو وارو به ڪونه خريد ڪندو. ڪير پنهنجو هٿ ڏيندو اٿو ته اهو هٿ به پري ڪندا هو. نڀاڳا لعنت آ ان دائي جي مٿو جيڪو توکي ڇڪي ٻاهر ڪڍيو. اتي ماني کائڻ جيترو ٽيم نه ملندو اٿو. اسان سائين ٻاهرين ملڪ ڪمائيندڙ ماڻهن کي ماني جو ٽيم نه ٿو ملي. ڇو ڀا اسان تنهنجي ڀيڻ جو وجهه وٺڻ ٿا وڃون شاهي بازار اهو ڏاج. اسان کي ماني کائڻ جو ٽيم نه ٿو ملي. ڪيڏي مهل رڍ جي پويان ته ڪيڏي مهل ٻڪري جي پويان. تو جهڙي نموني سان ڪنهن ٽيم اسان سرمو پائينداسين. هتي اهڙا ڪوڙ هڻندا هو ڄڻ حڪومت تان هلائيندا هو. تون جيڪڏهن هو ڪتي وانگر ڀونڪين ٿو تون اچيس ئي نه ٿو. واه پٽ واه! سلام آ توهان جي هن ڪوڙ کي. ها گهر ۾ به هن کي الائي ماني ملي الائي نه ملي.